اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ ویکھ رہے ہو تسی اپنا کرنانا چینل تے، میں تہاڈا میزبان حاجی عرفان۔ بھراواں دی خدمت وچ روز دی نویں ویڈیو لے کے تے حاضر ہونا، تے انشاءاللہ امید کرنا کہ اے جڑی ویڈیو لے کے حاضر ہویا اے وی تسی پسند وی کرو دے، لائک وی کرو دے، شیئر وی کرو دے۔ سب سے پہلے تو اپنے چینل نو کرو سبسکرائب، تو بیل آئیکان دا بٹن ضرور دبانا تاکہ ساڈا آرام والا نیا پروگرام، نوی ویڈیو اے تہاڈے تک جڑی ہے بآسانی پہنچ سکے۔ میں جناب اس وقت پنڈ علی دا کوٹ ہے، علی پور چٹھا دے نال تقریباً 9-10 کلومیٹر پنڈ ہے، تو ضلع کھجرالہ تحصیل وزیرآباد۔ یہ میرا ایک دوست ہے، بھرا ہے امان مسکت دی، قمر زمان نا ہے انہاں دے، قمر زمان چٹھا۔ انہاں دے جناب رابطے نال، انہاں دے سارے جو کوئی فون شون کیتا انہاں دے تعلق نال میں ایتھے پہنچیا، انہاں نے زیادہ رابطہ کیتا ہے۔ اس رابطے تے میں جناب اس وقت انہاں دے پنڈ انہاں دے ڈیرے تے موجود ہاں۔ دو جانور نے انہاں کولے ویچن والے جناب، دو مجھاں نے، ایک تریجے سوئے، ایک دوجی کی کتنے سوئے، دوجی بھی جناب دوے تریجے سوئے نے، تو بچہ انہوں کا موجود ہے، تو وہ گل بات پوچھ لینا مجھاں دی ریٹ کے حساب کتاب ہے۔ تو چودھری صاحب، اپنا قمر زمان صاحب، چٹھا صاحب، تھوڑی بڑی مہربانی جی رہے برا بار بہ کے تو چینل نو ویکھدے ہو پے اور تاون کردے ہو اتنا اور چینل نو اگے چلا رہے ہو، یہ تھوڑے تاون نال ہی چلتا پہ، مہربانی۔ تو جناب مجھاں تھوڑیاں جڑی ان شاء اللہ وکھانے بھراواں نو، تے ریٹ پتر زیادہ لانا ٹھیک ہے، جتنے بھی آئے نے زیادہ نہیں لانا، جو مناسب ریٹ ہے نا اس ریٹ تے لانا ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پتر کے نام ہے تیرے؟ ابو طلحہ۔ ابو طلحہ، اچھا۔ تو یہ مجھے جڑی نے دو ٹوڑیاں کتنے چیر دیا نے، کتنے چیر کوئی کٹ دیا نے سونے؟ ایک جڑی ہے وہ تو لیندی ہے 5-6 دیہڑے۔ اچھا۔ یہ دوجی جڑی ہے وہ 15-20 دن لے جانے۔ 15-20 دن لے جانے؟ ہاں جی۔ دوویں تریجے سوئے نے؟ ہاں جی۔ تو پچھلا سوئے انہوں کا چنگے جی کہ چنگے کہ کے دودھ کے ریکارڈ ہے انہوں کا؟ دودھ بڑا چنگا دیں، ہاں تو کھانگڑا ہی لیا نے۔ اچھا۔ دودھ چنگا دیں نے۔ چلو صحیح ہے۔ پہلا ماہ نمبر ایک دا یہ کھول کے لیا نا، انہوں نے کیمرہ مین وہاں دا تیری دا ریٹ پوچھ لینا تیرے کو، ہے ضلع کھجرالہ جی، تحصیل وزیرآباد، علی پور چٹھا دے نال تقریباً 9-10 کلومیٹر پنڈ ہے جناب علی دا کوٹ، اتھے موجود ہاں۔ تو ایم آئی نمبر ہی کے دیہڑے کٹ دیے جناب، انہیں آخیا جی 8 ہزار 10 ٹھیک ہے۔ تو کیمرہ مین ماں جی وہ تریجے سوئے ماں نے سونے، چوتھے سوئے سونے، چوتھے سوئے سونے ماں نے جی، اپنا میرا نمبر ہے 0344-020-8097۔ پھر بول ایک باری۔ 0344-020-8097۔ ٹھیک ہے، مائے بان مائے دو جی لیا۔ مائے نمبر دو، انہیں بھی جناب چوتھے سوئے سونے، او دا بھی ریٹ پوچھ لینے نکے کو، حساب کتاب ہے وہ۔ سویاں بچ مجھ ہے، مجھ ان چوتھے سوئے سونے کے نام، کے نام ہے پتر تیرے؟ پہلے ہاں تیسرے۔ اچھا جی، کیمرہ مین مجھ بھاؤ جی، نویں بندے ویکھ کے ڈردی ہے مجھ، کوئی بھی کسی بھی ڈیرے تے جائیے تو ایئں کر دیا ہے۔ اوکے۔
ਇੱਧੇ ਕਾਢੇ ਤੇ ਬਾਹਰ ماہ نمبر دو کا کیمرہ مین نے وہا سڑی ہے سونی جی کر کے تے ادا سونا چاہیے بھی ریٹ لانا مقول جہا جتنے بھی آئے میں نہیں آخر وا زیادہ لا یا اور تھلے سٹ کے لا جن تیری آئے یا جن کی تیچنی ہے وہ سونا جہا مل لا میں مجھ 2,20,000 دی دینی اے جیڑی اچھا ماہ نمبر دو انہیں تریجے سوئے سونے ہی چوتھے ہی انہیں تریجے سونے انہیں تریجے سونے ہاں جی وہ چوتھے انہیں چوتھے جیڑی پہلا وہائی ہے بوسی انہیں چوتھے سوئے سونے ہاں جی ٹھیک ہے تے ایدہ کے صاحب تا بھی دا پچھلا ریکارڈ ایدہ کے جے چونگی یا پچھلا سوگا تے کھانگڑی لیان دی سی اچھا دو دن سانوں 12-15 سے دین دی رہی 12-15 سے ہاں جی تریا پوری ہوئی چونکہ تریا تھا نہیں پوری پوری اسے کھانگڑ آن دی جی ہاں جی کھانگ جات بگایا ہن کنے دیہڑے کٹ دیا اوے 15-20 دیہڑے کٹ جاندی 15-20 دیہڑے کٹ جاندی ٹھیک ہے 15-20 دیہڑیاں دی بعد پھر ما جو اے ریٹ رہے دا کہ ہور ہوے دا لائی دے حساب نال ہی ہون چلو ٹھیک لو جی مجھاں دوویں تسی ویکھ لیاں نے ریٹ تسی سن لیا ٹھیک ہے نمبر اک واری پھر بول دے 0344-020-8097 ٹھیک ہے جی یہ اگے ریٹ پوچھ لیا 2.5 لاکھ روپیے ماہ نمبر ایک کا ماہ نمبر دو کا 2-20 یہ گل ہے لو جی اسے ویڈیو کے نال اجازت دیو اگلی ویڈیو کے نال انشاءاللہ پھر ملا دے رب رکھا اپنا ضرور خیال رکھنا ہے تو جہے برا جناب پاکستان کی باہر اوورسیل پاکستانی نے چینل ویکتے ہو پے تھوڑے تاون نال چلتا پیا پاکستان میں بھی برا تاون کرتے ہیں پے الحمد للہ تو چلتا پیا تو میں سارے بھراواں کا مشکور ہاں شکریہ ادا کرنا کہ جہاں تھی میرے چینل اتنا سپیڈ نہ تھی چلا رہے ہو تو مہربانی جناب بہت شکریہ اسے ویڈیو کے نال دیو اجازت کیمرہ مین لیے اگے دو آئی تیجی ماج ہے یہ کتنے سوئے ہی دوجے سوئے سونا سو اچھا یہ کار دی جی کہ مل لے آئی جی مل لے آئی پہلے سوئے لے کی ریکارڈ یہ پہلے سوئے کا پہلے سوئے دن دی 17-18 سیر پکا فائنلی پتر میں یہ گل پہ کرنا جیڑا بندہ آ جائے نا جی چینل تے آوے تے انہیں جناب دودھ اپنا پورا کرا لینا ہے ٹھیک ہے تے اے ہن کنے کو ڈنگ کٹ دیا ڈنگ اس لے جائے 10,000 10,000 لے جائے دوجے سوئے 1600 ہاں جی ایدی کی قیمت ہی کی ڈیمانڈ ہے تیری 2 لاکھ فائنل ٹھیک ہے دوجے سوئے ٹھیک ہے دودھ کتنا 16-17 کلو اچھا جی ماہ جناب دوجے سوئے سونے ماہ نے کنے 10 یا 15 دن کٹ دی دس تھی 15 دن جناب نکے کا کہنا کٹ دی 2 لاکھ روپیہ پورا لینا دوجے سوئے ماہ نے سونے 13 کلو دودھ ماہ انہیں آخیا جی کر دی ہے پورا تو ماہ تسی ویکھ لیے ریٹ بھی یہ پوچھ لیا ٹھیک ہے نکیا پتر بان دے لو جی اسے ویڈیو دے نال دیو اجازت اگلی ویڈیو دے نال انشاءاللہ پھر ملا دے رب رکھا میرا نمبر تہاڈے کول موجود ہے میں پھر بول دینا 0346-6861-562 نکے نے نمبر 3 واری بول دیتا ہے مجھاں بھی اودیاں 3 نے 2 وڈیاں نے 1 چھوٹی ہے دوجے سوئے سونا سو ریٹ تسی سن لے نے جناب ضلع جیل اپنا ضلع کجنالہ تحصیل وزیرآباد جی علی پور چٹھا دے نال جناب پنڈ 9 کلومیٹر 10 علی دا کوٹ تے جناب اسے ویڈیو دے نال دیو اجازت ٹھیک ہے نکیا تم ہی اجازت دے تے بھرا بھی اجازت دین اگلی ویڈیو دے نال اسی انشاءاللہ پھر نیکسٹ ٹائم ملا دے چینل تینو سبسکرائب کر دیتا ہے ویڈیو اپنی ویکھ لینی ہے ٹھیک ہے تے جے کو گاہک آوے نا یا فون کرے تے پتر انہوں رام نال تو مل نال انہوں نہ وہ گڈ بائے کرنی ہے ٹھیک ہے نمبر تیرا ہی دیتا ہے نا تے صحیح ہے وہ رابطہ جہے کسی کے بھرا دے پسند ہوئی رابطہ کر لیتا ٹھیک ہے جی اللہ دے والے جی رب رکھا اپنا ضرور خیال رکھنا ہے میں بھراواں دا دعا گواں پاکستان زندہ باد